بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. تماشەڤانێ هێژا السلام عليكم ورحمة الله وبركاته. هین ئەم بەحسا فقه الميسر دەنە ئیرۆ ئەمێ بەحسا المسح على الخفين بکن و مێوانێ مە سەیدای مەلا رەشاد سەیدای تو خێراتی. رحمة خود لێ وای خود جوار رازی بسیدا. خودش سەیدا من خواست ئەم ji ملت خوره ji برای خوره ji خوشکی خوره. بله. معنى المسح على الخفين معنى المسح على الخفين شي؟ بله. الخفين أول شيء شي سيدا؟ بله. يوم جاي. بله. بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله. خدي خيرات مظلمك سيدة رحمة خود لدو بابي تبع خدي تعالى عمل موتى قبول بك إن شاء آمين الله. إن شاء الله. حقت أب موضوع إيرو قلك مهمة. بله. أب موضوع قلك مهم جي جي سنتي قوتشونه وخلكنا ما بيستنا وتركنا وهن وهنك جي إنكار دكم. سيدا أف يك اشتغل بله. وهنيك جي أنا جانا جي يعني أنا جانا ممكن مدرسة بيني أو جي شغلي وجي وبشكل زحمة بله. بير بير ناكن درج ميجي بردن آه. يعني ميج ناكن ولا بيت بكار نقي خو. نكار مزين حشا خضرا خجيكم بله. مسح بكم بله. جمع كار ما تخص جوار بيان جبو كار ميجي خاتم بله سيدة المسح على الخفين مسح شو مسح بكم بله. خفين تدي مثناية يعني مفردة وخفة بله أو وكي جورا تشيتكن جتشرب شر تخن پی خوده تخنگی خوده پشتی گود اسمش دگرن تخنگی خوده او گوریش جرمن کارن سر واب مشن و بحيث گود سر كعبية ربه يعني د سر گوزك ربه جبر گوزك حتى ششتن حتى گوزك او گوزك و بجي بي ببشيري سيدا شو بين سر شروطي بله. بله. تخص حكم ايش سيدا لا مسح سر خفين جائز الشريعة الجور أهل السنة وجماعتي مسح سر خفين جائز السيدة تجبو حرج يجبو مشقة سيدا أنا خوش بو بو يعني وقت بو خدا سبحانه وتعالى بيطاها ما أنزلنا عليك القرآن لتشقى أب قرآن ما ندا خستيش بو ما تيخن طنقايده تيخن فرهيده أب يكج فرهيجو خدا سبحانه وتعالى قنجيب في أمتي كرو دايوانا وسيدا ما تخص ادفيش تغني جي تماشا بي جانك بله. جوانا جانا الخطة ديكن بله يعني دسميج ده بده مسحي ده بعد بأبقش تنافا ما تخص جبوك عبادات قال درنا عبادات يجيبوا أن التشنج يعني آه حشك دبن وعقب ترسل الحياة خلاص كل مسلماتي آه. وتبي وقت فرهية آه سيدا بيخمر صلى الله عليه وسلم دبي يسروا ولا تعسروا بله أو بله بله. دليل هي سيدا سنتي دليل السنة سيدا إمام أحمد دبيج دبي تشل حديث أحمد بن حنبل شخو محدثة مشهورة معروفة دبي تشل حديث جمعي دبحثها مسحة السر خفين دبي ده حياتي مطلقا دبي شك لبامة جو مسح السر خفين جاز بشتي جو تشل حديث بيستي يعني بجاز سيدا أب جاز بله. مثلا دليل كده هي سيدا حسن بصري بله سيدا حسن بصري معروفش تابعياي بله تابعية مظنن بله دبيم حفتي حبج الصحابيات ديتيه بحثا مسحة لسر خفين جمركتنا يعني دليل جبين مصدرتنا يا سيدنا بله انه مسح انا خويا جائز سيدا جائز بله شو اجماع علماء واهل السنه والجماعه بله. مشروعيته هي سيدا بله سيدنا سيدا بقول ما بحث مسح الخفين كل ما بله. نخوا ومسح على الجواربين اشتكي او جوك ويناي سر حردو جوراي شروطي واجب. بشروطي وانا بله. شروط متخاطي بين سر بله. شروط المسح على الخفين بله. الشرط اول شيء سيدا ما تخص جمال بيان لبسوها على طهاره شو بله سيدا شرط شو شرط كي جلكي مهمة لازم لازم بيك بين هر چهار شرط جي مهمن لكن شرط بيشي جي لبسوها على طهارة. على طهارة گوب دسميش به دسميش بگره نگه خوب شو زوابك وخفي خوب بخ بيه خوب بخ انا خو قالك وقت خف خو دسميج بيجي اه قرب دسمش ب اف يعني طهارتها تام قرتيه يعني غسل بها اگر دسمش بقرتيه طاهر تام طاهره وبخبيه خوده بله. لخواك نگو والله از ايرو از بیز هرم نگه از هم سچعب خو دست مستی خوانا بشم بگیم نه بیز ناشم کازی خوف بخم پیه خود و مسح نه گرک از بشم و دور از بخم پیه خود و جي و بي دست بيت بمسح على الخفين بله. سيدنا شو حديث المغرب شبه رضي الله عنه بيجد به فأهويت يعني من تخص خفيف بيحمد صلى الله عليه وسلم وقت جزاك دسميج الله. بره جو دعهما فإني أدخلتهما طاهرتين فمسح عليهما آه دبي مغيرة بن شعبة دبي بيخمر صلى الله عليه وسلم دسميش قرت پشتی گو دسمی مکر گو از خواهرم جپیوی کم خفین جبونگی خواب شو گو گو ترک گو نه جنگیم نک ما بطاهرتی خستی نگه خو يعني وقتی ما دسمیش بو مخستی نگه خو وربو بيحمد مسح كسر مسح كل سر بله سيدا شرط دوات به سترهما لمحل الفرض بله سيدا محل الفرد مقصد به ايرو دسمیج د فرد حطا كمرت شو هاي جزء حطا گوزکی ما دام کی گو مسح لشونا غسله گرک حطا گوزکی بشیره اها. Yani binya guzekê çênabe. Çênabe, mutlaq. Burada gava gava qulbi jî çênabe. Na gava qulbi jî çênabe, ebeden. Seyda ibahetuhuma. Yani ev tiştê got te jê çêkiriye gerek ji mesela ev xufa got te xistî piyê xwe neatiyê be. Mesela cîkî diziyê çênabe xufkî diziyê bixin nigê xwe. Mexsûb bi zorê xufayekî jê standiyê ji xwe çêna. Yan ji ew xufaya ji îpek ji herîr. Ji îpek yan ji herîr hevirmêş jê çêbû ji xwe zilama heram e. Xwe masiyê Masiyê çêna belê. Seyda a çara divê taharetu eynihima. Taharetu eynihima ew xufa ku te çerm çêkirî ew çerm gerek tahir bi ne nicis be. Eynê wê tahir bi. Eynê wê tahir be. Mesela ne çermê heywanê nicis be ne çermê kûçika be ê kera be ê xinzîra be. Belê. Seyda a pênca en yekûne el-mesih fil mudde el-muhaddede şer'an. Belê. Seyda mesih ne mutlaq e. Ne dikare 10 roja 15 roja çênabe. Na. Dilmalê ye ji yê muqîm re şev û rojek. Gava yani seyda gul malê bin. Evet. Yani ne misafir bir şey. Na na ne misafir. Bê malê bê tiştik li malê yo rûniştî û tu şixulê Dünya çile yusar Dünya çile şev û rojek. Piştî şev û rojkê wê dîsa destmêj bû dîsa têxin xwe dîsa şev û rojek. Zêdî şev û rojkê çênabe destmêj bimîne. Êgil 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 malê xwe bajarê xwe. Belê. Ê misafir seyda. Misafir sê şev û sê roj 72 saet. Sê şev sê roj. Bo xelas bû kar dîsa wê destmêj bigire nigê xwe bişo û nigê xwe bişo dîsa li xwe dîsa sê şev û sê roja. مش راضي به. بله. كده كيفية المسح وصفته شو أمي مسح بكن. بله. يعني مسح أمي سر خف مسح بكن يا أمي بنيا خف يا أمي بش نيجي خف مسح بكن بله. كل مسح بكن. Belê. Seyda li gorî hedîsa got pêj neqil dikin ji Pêxember sallallahu aleyhi ve sellem jora nigê xwe mesih dikir. Ne binê wî جورا أمي شو تشد دست تبقى Ev tiştê ku ewsa yani tlika xwe her çar tlika xwe li jora wê naxe jora nigê xwe xîne mesha wê na vê şeklî ye. كده يكي بني نيجي خف مسح بكن يا بشتا نيجي خف شو تشد Binê nig û gwîzek piştanik çênabe. Çênabe. Na. كده يكي جو از بني وجور بهر مسح بكن. أولو مسح بحرب بهر مسح. Binî û jor tev de. Ev caiz e lakin kerahetê heye. كراهته. Ha. كده أنا ديس ما تخص بقر مدتها وينا مدتها وقت تقول تقول رو شفك إيج الباجاري خب إنه مسافر ده وسيرو وسير شف إيج مسافر بلى. إيه مسافر ده دبرد حديث إمام علي بخين علي رضي الله عنه بيجد وجعل رسول الله صلى الله عليه وسلم ثلاثة أيام ولياليهن للمسافر ويوما وليلة للمقيم. بلى. من أخوان قبل أزهات ما جسمش كتم بلى. من دسمش قلت المالي مضحى كشخور بلى. وأزهات مدرسة مثلا بلى. وجسمش كتم دسمش أخو بكر مسح كارم بكر. Belê. لقبا پشتی من دسمج قرص سيدا ومن يجي خوا شو ميفانداريا يكي وم خفا خشيكر بله. يام مدرا خشيكر Belê. بلا خشيكر بله. وديسم خصني كي خد دورد Ji destmêj dikeve. ها ها Seyda te tiştek baş anî bîra me cezakallahu xeyra. Ya. A pêşî me got ê gol malê şev û rojek 24 saet. بله Ê musafir sê Sê roj. şev Ah, û sê sê roj, sê roj. roj. 72 saet. Ama ez bibêjim ê li malê muqîm بله nîvro destmêj girt û xist piyê xwe ne heta sibe nîvro ye. Ne got wilo ye. Kengî ji destmêj ket دست بيت كم ji destmêj ket ez bêjim nîvro destmêj girt û nigê xwe şûşt û xif xistin piyê xwe de ma heta eşa ser destmêja nîro. ما حتا عشا سر دستمێژ نیرو عشا گوزێ دەستمێژ کەینە بگرم دەستمێژ گرت نگێ خۆنەمات شو وێ مەسح مسح بکە کرد. حتا ڕۆژە د عشایە بله يعني ji وەختێ گۆش دەستمێژ وقتك دست مش كت ji وەختێ گۆش دەستمێژ دست مش كت وقتك دست مش خو بقول مسح بك شبو شەب و ڕۆک پێرەی ئەب یەک ئادە دوات شتێک گۆتە ئانی بیرام سەیدا گۆژنگی بکە بیست دەستمێژ دکەبێت بله دنابێ ناوێ شەv و ڕۆژی گۆژنگی بکە بە قەتیا ji دەستمێژ دکەبێت گەرەک بمینێ دنگێ وی نادە وەلەو پێڕازیشی وێ پێڕازیش نگێ خۆ ناکە ئاسیا زێدی شەv و ڕۆژکێ ژیێ مقیم ڕ چێ نابێ زێدی شەv و ڕۆژکێ چێ نابێ. چێ نابێ پشتی شەv و گەرەک ڕۆژکێ نەبێ. گەرەک ژنەڤرە نەبکە ئا دەستمێژە خۆ نەبکە و نە دەستێ خۆ بشۆ نگێ خۆ بشۆ مانيش راضي بسيدا والله انا بوست تماشاجي خدي جوجي راضي بيه. من ديوانته أم شكرا ويسكن قلت خوش كبرى هجا والسلام عليكم ورحمة الله وبركاته.